دوستو، فنکار آندے پن سٹیج دے اتے، جیڑھے انتظامیہ ہن، ہک جگ پاݨی دا تے چاہ لازمی ہے، کہنا تھرماس پاݨی دا، چاہ دا جگ۔ ٹھیک ہے، بڑی مہربانی۔ اور سمجھایا۔ ساݙے ڳالھ کوں بھلا سݨ کے کوئی چکریسی، جݙاں کیتا کوئی نقصان نسے، ایویں پݨ کے کوئی چکریسی۔ جیڑھی کھٹ دے سروں نہیں ہوندے، اوکوں مݨ کے کوئی چکریسی۔ اساں سوز پھلوکڑے ویری دے، ساکوں چݨ کے کوئی چکریسی۔ یار جیڑھے ملن سب لٹیرے ملن۔ یار جیڑھے ملن سب لٹیرے ملن۔ جیو، جیو۔ کئی ملے تاں شام دے، کئی سویرے ملن۔ یار جیڑھے ملن سب لٹیرے ملن۔ جیو۔ جیو، یاسر خان لشاری، شفیع اللہ خان لشاری۔ بے حد شکریہ سئیں۔ ہوندا فصل چھار ہئی چیڑیاں دی، ہݨ فصل ڳئے، ہݨ چھار وی ڳئی۔ پرگھر ہوندا ہا پکھیاں دا، پرگھراں ڳئے، اݙار وی ڳئی۔ واہ، واہ۔ ہݨ منہ تے مونجھ جھڑکیاں ہن، کھل ہس وی ڳئی، مسکار وی ڳئی۔ نہ شاد بہار ہئی ویلے دی، ڳئے ویلا نال بہار وی ڳئی۔ مہربانی لشاری خان، اکرم خان، بڑی مہربانی۔ شیرو خان لشاری۔ شیرو خان، بڑی مہربانی سئیں۔ فہیم خان لشاری، سعید خان بھٹی۔ ہک نواں نانگ ہا، کوئی کہیں وانگ ہا، کوئی کہیں وانگ ہا۔ سعید خان بھٹی، ابوبکر لشاری۔ ہر چوراہے اتے ہک نواں نانگ ہا، کوئی کہیں وانگ ہا، کوئی کہیں وانگ ہا۔ میکوں سنگتی وی سارے سپیرے، یار جیڑھے ملن سب لٹیرے ملن۔ واہ، واہ، واہ۔ جیو، زبردست۔ بڑی مہربانی سئیں۔ ہر یار کوں یار دا ݙکھ کھا ڳئے، ساکوں جیندے جی مار ݙتے۔ اساں جیندے ہیں کیا، جیندے ہیں کیا، پچھدے درد جو یار ݙتے۔ تقدیر تے پیار دی جڳ رہ ڳئی، تقدیر تے وعد جی یار ݙتے۔ کوئی یار شہزاد شیر زمان دی شاعری، مسلم آباد توں آئے ہوئے۔